بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی آزہ سات وفی کل سات انسات لیل و النہار ولیم وحافظم وقائدم مناصرم ودلیل و انتات اسکنہو ارزاکاتو ان وطمتہو فی آتبی. یا رب محمد و آل محمد. حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بابا جی دے خاندان دے جتنے مرحومین اس دنیا تو تر گئے درجات بلند فرما، جتنے بے اولاد ہیں ماتمی بیٹے عطا فرما، بھائی اسد نو اولاد نرینا عطا فرما، جو مقروض ہیں غیب تو قرض ادا فرما، جو بے گھر ہیں گھر عطا فرما، مسافران دے سفر آسان فرما، بھائی مار دے گھر تکلیف ہے والدن مالک شفا عطا فرما. خصوصی دعا سارے آمین آکھو، ہر عزادار دی دھید نیک نصیب بنا، ہر شریف دی عزت محفوظ فرما، سادے پردے علی وارث قائم رجل ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. انشاءاللہ قاری تب بم بڑھی ہے مجلس یکم جولائی انشاءاللہ مظفر ابا محرم دو تو ترائے بستی شوکت بھائی شوکت اونا کولو مظفر گڑھ میں پڑھ سا ایک سلوات پڑھو میں نوکری شروع کرو. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد لله الذي نورا قلوبنا بمصائب الحسين. صلوات والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلوات پاک نبی دی ذات تے اچھی صلوات پڑھو. صاحب تاج والمعراج والبراق والعلام اسمہ منور مقدس مرفوع منقوش فی اللوح والقلم احمد المصطفیٰ. صلوات وعلی سیدت الجلیلت المخدومت جدہ وستی آئی غیر سیدہ نوکرانی دا پترہ جدہ محمد دی یتیم و یہ مظلوم تل میں لکا پڑھن بھائی شوکت ازاداران دیا کھواس پہن میں مظلوم آکھائے تو دیہائے نکلی میں کر کے آدھی آئی بابا تیرا کفن میں لنائی ہویا میرے بوئے تے بدماش آ گیا ہے
ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਇਤਨਾ ਮਾਰਾ ਨੇ, ਮੇਰੀਆਂ ਫਸਲੀਆਂ ਟੁੱਟ ਗਈਆਂ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ ਰੋਣਾ, ਚਾਰ ਵੈਣ ਤਬਰੋ ਕਨ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਰੇਂਦੇ ਰਹੇ, ਕਾਸ਼ ਮੇਰਾ ਇਹ ਗਭੀਰਾ ਹੋਇਆ, ਮੈਨੂੰ ਘਰ ਆ ਕੇ ਨਾ ਮਾਰੇ ਨਾ ਮੈਨੂੰ। ਇਹੋ ਜਿਹੀ ਗਰਮੀਆਂ ਚ ਬੰਦੇ ਆਪਣੇ ਜਨਾਜ਼ਿਆਂ ਤੇ ਨਹੀਂ ਰੋਂਦੇ, ਤੁਹਾਡਾ ਬੀਬੀ ਦੇ ਹੱਕ ਵਾਸਤੇ ਹਾਏ ਕਰ ਲਵਣ। ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਬਈ ਮੁਖਤਾਰ ਹਾਰੇ ਦਾ ਦਾਰ ਦਾ, ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਦੀਏ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਰੇ ਤੇਰੇ, ਸਫੈਦ ਰੀ ਸਜ਼ਾਦਾਰ ਅੱਬਾਸ ਦੇ ਇਲਮ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ, ਜਿਹੜਾ ਦਰਦ ਭਰਾ ਵੈਣ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਜ਼ਾਕਰਾਂ ਤੋਂ ਸੁਣੇ, ਸਾਹਮਣਿਆਂ ਲਈ ਸੁਣੇ, ਚੁਕੇ ਤਾਰੀਖ ਜਾਣਦੇ ਬਈ ਮਜੀਦ ਹੱਕ ਲਵਣ ਕਹੀਏ ਤ੍ਰੈ ਰਬੀ ਅਲਵਲ ਨੂੰ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮਾਰਨ ਸੱਤ ਰਬੀ ਅਲਵਲ ਨੂੰ ਆਏ, ਆਦਾ ਬੈਠੇ ਸਨਤ ਫਾੜੀਆਂ ਨੇ ਹੱਕ ਖਾ ਗਿਆ ਹੈ, ਘਰ ਆ ਕੇ ਨਾ ਮਾਰੇ ਲਾ ਇਹਦੀ ਮੁਹੰਮਦ ਤਾਜ਼ੀਮ ਕਰੇ। ਮੈਨੂੰ ਅਰਬੀ ਦੇ ਲਾਵਦਿਨ ਬਹੁਤ ਬੜਾ ਮਸਾਇਬ, ਮਸਮੂ ਮੁਕਵਾ ਦਿਨ ਜੇ ਕੋ ਕਈ ਦਫ਼ਾ ਜ਼ਾਹਰ ਦਿੱਤੀ, ਅੱਛਾ ਬਸ਼ੀਰ ਨਰਮ ਦੇ ਲਜ਼ਾਦਾਰ ਇਹ ਲਫ਼ਜ਼ੀ ਮਾਨਾ ਹੈ ਜੇ ਕੋ ਬਾਰ ਬਾਰ ਜ਼ਹਿਰ ਦਿੱਤੀ ਵੰਨੇ, ਜਿਹੜੇ ਕਦੀਮੀ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਮਸਮੂ ਮੁਕਵਾ ਦੇਣ, ਜਿਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਕਬਰਿਸਤਾਨ ਚੋਂ ਵਾਪਸ ਆਵੇ ਸੱਤਰ ਤੀਰ ਹੋਵੇ, ਜ਼ੈਨਬ ਜਈ ਭੈਣ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਕਫਨ ਚੋਂ ਤੀਰ ਦੀਆਂ ਲੋਕਾਂ ਕੱਢਦੀਆਂ। ਮੈਨੂੰ ਕਰ ਸੈਦ ਵਲ ਹੁਸੈਨ ਅਲ ਗਰੀਬ ਅਲ ਮਜ਼ਲੂਮ, ਨਹੀਂ ਆਪ ਲਥੀ ਖਾਤੂਨ ਦੀਦੀ, ਤੇ ਕਹਿੰਦੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ ਲਹਾਈ ਗਈ ਕਾਈ ਰਾਵੀ ਲਿਖ ਗਏ, ਤਰਾਏ ਦੀ ਪੂਰੇ ਬੀਬੀ ਸ਼ਾਮ ਦੇ ਬਹੇ, ਵਤ ਹੁਕਮ ਢਿਆ ਸਜਾਈ ਗਈ, ਰੋਂਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਏ ਸਵਾ ਲੱਖ ਬਦਮਾਸ਼ ਦੇ ਮਜਮੇ ਵਿੱਚ ਬਿਨ ਚਾਦਰ ਸੈਂ। ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਸੈਯਦਾ ਤੁਹਾਡਾ ਪੁਰਸੋਂ ਕਬੂਲ ਕਰੇ। ਵੀਹ ਜਾਂ ਬਾਵੀ ਮਿੰਟ ਫਕਤ ਮੈਂ ਇੱਕ ਸੱਤਰ ਮੁਕਾਉਣ ਦੀ
ہر ذاکر بحیثیت بانی ہے بھائی صفدر شاہ جی دا اپنے اخلاق ہے سید میرا بھائی ہے بڑا تصور شاہ جی دا ٹائم بھائی انہیں مہربانی کی تھی میں شام دے دربار دی فقط ایک روایت پڑھنی مضمون نہیں پڑھنا فقط ایک روایت چونکہ دادی نوکری دیونی ہے مصائب دے حوالے نال شام غریباں تو شام تک جتنے بھی دکھ ہیں چونکہ اکثر بزرگ ذاکرین تو میں تو سنے جملہ میں جتنی زیادہ محبت ہوگی بزرگ دین بھائی جتنی کہ شہید نال محبت ہوئے اتنا زیادہ آنسو آندے لیکن شام غریباں تو شام مظفر گڑھ نہیں دو ضلعے دے لوگ میں دے دا پہ ملتان مظفر گڑھ کٹھے پردے چ بیٹھیاں ماواں بہناں سیدادیاں شام غریباں تو شام دے مسائب ہن تہاڈے واسطے لیکن انہاں دا تقاضا محبت نال نہیں انہاں دا تقاضا غیرت نال انہاں دا تقاضا خون نال ادب دی سرزمین ہے اور ادب سن کے رون والے لوگ میں ٹھٹھا سے پہلے جدہ شاہ صاحب کل پڑھائی جڑا واقعہ وہ مکمل کر میں ہندا دا مسائب پڑھے آئی میں جھڑیراں دی ذاکری دا سہارا لے آئی اج میں کتاب دی روایت میں پہلی دفعہ نہیں پڑھ رہا بزرگ علماء ذاکرین مضمون تکراری ہیں 1400 سال تو لفظاں دی ترتیب کہیں چ بدلی کہیں گلدستے کڈوں تبدیلی چکی تھی لیکن ممبر تے بھی میرے بعد پڑھن والے دو سید ذاکرین پھوڑی وچھاون والے سیدن تے مجلس اچ کثیر استادات اچ سادات موجود ہیں ہمار بھائی یہ ست ہے مظلوم دی پنچایت ہے تے پنچایت اچ ماواں دا ذکر ادب نال کرنا چاہیے جتنا اوکھا مصائب ہے میں اتنا چھپا کے پڑھنے آنسو دا تعلق واللہ کہیں ذاکر نال نہیں کہیں مضمون نال نہیں آنسو دا تعلق بھائی مزمل سیدہ دے رومال نالے اون بھائی جے اکھ تلے دکھے پاسے علی سین دا رومال آوے نا تو اکھ وضو کر دیے لوائے جو لجان والے لکھے چاچا کالو خان تو سزا کر کو سونا نہ دیو تو کو پردے شام ہی سونا نہ دیے پھپھی بھتیجی او جڑیاں ہائے سن دیاں وا تے حق وچ دعا کر دیو تو سمجھ لے سونا نہ دیو قائم دی نگاہ ہر چہرے تے ہوندی ہے پڑھن والے تے بھی 12ویں دی جی دے سنن والے تے بھی علما والے دا پہرے لیکن آنسو ہو ہی نہیں سکتا سین دار مال آوے تے تیری اکھ وجو نہ کرے ایڈا وڈا اجتماع ہزاراں بیٹھے ہو ایک ایک آنسو بھی جمع ہوئے تو حسین دے زخمان دے مرہم واسطے کافی لیکن ہر مجلس تو بعد ملائک آنسو جنت اچ دکھے پاسے علی سین کو بین لیند ماں مرہم بنا کے پتر دے زخمان تے لین دیئے سارے زخم مٹ ویندن شوکت خان دو زخم بچ ویندن پوچھ دیئے مرہم ڈھے رہی تیرے زخم بچ گئے رو کیا دے ایک اکبر دی برچی دائے دعا آلیا دی چاہتا اے او زخم اے جنو 40 سال میرا سجاد پانی نہیں بھلا ہوئے ہائے کر کے رو مڑا دے بھلا ہوئے جوانی امانو بھلا ہوئے حسین دی مارا دیا ایام غم قریب ہیں رات 15 دی ہے محرم بالکل قریب ہے شام دے دکھاں دی 70 شروع اس تو کیتی پردے چ بیٹھیاں میریاں ماواں میریاں بہناں یقیناً ماواں سیدادیاں ہی موجود ہیں ذکر دے وارث ہیں سیدادیاں کنیزاں
شبیر دی مجلس وچ ایام غم وچ کوشش کرائے سیاہ لباس ہوئے بغیر چادر دے گھروں نہ نکلائے دادی مخصوص ہو میں جلے گھروں کو تالے لا کے ٹرائے تو زیور کتنے سنبھال کے رکھ چھوڑائے جتھاں بھی مجلس ہوئے جد تو سونے دے زیور پا کے آ بہنی ادیے میں شام لوہے دے زیور بھلا ہوئے جوانی مانو یار ہائے کر کے رومن لے بھلا میں بھلا ہوئے کرلا کے رومن لے شالا اپنے اندے غم وچ کدی ہائے نہ کرو اور کچھی دے بزرگ جا کے انہاں دیاں بڑیاں محنتاں بھائی تصور انہاں دا خاندان ویکھ لو جھنڈیراں دا خاندان ویکھ لو انہاں بزرگاں دیاں محنتاں اچھا میں ایسے نرم دل مومنی ڈٹھے ضروری نہیں ہوندا ذاکر تماچا پڑے تے تو رومے تے کوئی چادر لٹین دی دکھاوے تے تو رومے روایتاں ہیں مقتل دیاں کتاباں بھریاں پئیاں اون نہ لوگ سن دین تے نہ پڑھن والے کو پڑھنا چاہی دے او آدین اکبر کو پھول لگا بندیاں دی ہائے نکل ویندی گئی خیمن پانی لگا سجا ہائے نکل ویندی گئی نہ اکبر نو پھول لگے نہ خیمن پانی لگے لیکن عزادار جتنا مصائب چھپے ہوئے ہوئے اتنا ڈھیر ہائے کر کے رونا سید معاف کرائے جلے خیمے جلے نا علی دی بے اولاد دی روایت کر دیئے میں دے دی کھڑیم سارے جوان تو سارے مارے گئے برا حسین ہی مارے اگے ہونے مسلمان سارے نلکے کر سین فرمایا یہ کمی نے آ کے خیام دے چگردو بھا لاونی شروع کی تھی بی بی علی جلے خیمے جلنے تک چوریاں ون کے امام کو لو پوچھا بے ہونا سا جل بنی گئے اے جو خیمے پہ جل دین اجا میں پوچھ دی کھڑی ہم جو میں دیتا ہے کمی نے آلیا دی چادر لوٹی میں روایت تو انہیں نہیں پڑھ سکتا لیکن اشارہ کردہ بابا مرہوم اے روایت پڑھتا چادر لوٹی ساوے چک گہرا زخم لگا اور زخم ایڈا گہرائی فضا دیئے جدا شام دفنائے تو زخم باندھ نہیں نیزے نال ہمار بھائی چادر لٹی چادر لٹی من تو بھی کوئی سخت مسائب ہو سی باکر العلوم راویین فرمین نا من اللہ ہر مسائب پچھلے نہ لوں اوکھا ہائی فرمایا چادر لٹی تے ہاتھ رج گئے ہاتھ رجھن نہ لوں کوئی وڈا مسائب ہو سی میں سترہ پڑھی ہیں تے باب مشتاق شاہ جی میں کو منع کی تو وہاں کہ رضوان میں سیدہ میرے سامنے انج نہ آکھا کرو جو پسے گردن میرے وستو گل بہر ہو ویندی ہے اے علم دی قسم ہے جدا ہاتھ بدے نے بی بی ہاتھ کڑیاں نل کرنیاں پیشانیاں زخمی انہ مجبوری تو ہاتھ پسے گردن بدھائے جو قافلہ شام لے ونڈے تا انعام ملنے نا حیران ہو کے نہیں منگیا کرو مجلس ہے میں تہاڈے واسطے کھڑا پڑدا ملنگ ہر عزادار دی اکھے چ آنسو آگے ہر بندے مک میں نو کر ہاتھ کوئی نہ جوڑے اللہ کرے میں وین تک تن سمجھا لیا نہ تو مسلے تے لفظ یاد آسن تیری اکھ وضو کر سی مالک ماتمی پتر دے وی عزادار ہے تے پتر دی دعا زی ملائی مالک علی نو ماتمی بیٹا دے وے جتنے عزادار ہو اپنی ایک اوکی حاجت ذہن وچ رکھ کے بویں ایک مومن دا والد بیمار ہے تے شفا دی دعا زی ملائی جلے ڈھیر ہائے نکلے نا تو تو دے واسطے آمین آکھ چھڑائے منگ کے اٹھی میں بڑی روحانیت والی مجلس سے شاہ صاحب دا اپنا مالک اسد نو ماتمی بیٹا دے وے پردے جتنیاں میریاں بہنیاں اولاد واسطے سکتیاں جھولیاں آباد ہوئیں تو جھولی پھیلا کے بویں اچھا بین پلانے اٹھ ذاکر پڑھ دیں مظفر گڑھ لے آئے نہ کرن تو زمانے تو کتے وان کے چاچا صدر پڑھ اے اتے سہرا نہیں آج ہی اٹھ موجود ہیں مل ویندن پرانے دور دیاں براتاں اٹھا ٹھ ویندیاں دیا رہیاں کچاوے آلے اٹھتے چڑھاون واسطے مستور کو محرم رشتے دی ضرورت پون دیئے انہا کتا مسلے تو دائیاں لہن دیا ہم اور سجاد پردے دار نہیں چڑھائے علم دی قسمیں سجاد نوی زینب چڑھائے
شالاں شیالاں اے جدی ہائے نہ نکلے دو بیویاں بچ گئیاں نے اک فضا تو شریکت الحسین بھلا ہوئے کرلا کے رون والے شالا پھڑے دے غم وچ کدی ہائے نہ کرو میں نوکراں شوکت خان میرے حصے دیاں نوکریاں اس جملے تے مکمل ہوندیاں رہیاں لیکن مظفر گڑھ وچ میں وضاحت کرنا نہیں چاہندا بین پلانے اٹھاں تے آلیہ بدھے ہوئے ہتھاں نال کربلا بابا مرحوم پڑھدا کربلا تک آئی اکبر لہیندا عباس لہیندا ہے زانو حسین وچھیندا ہے جڑا ٹریے نا مقتل بھراواں دے وچوں مت سارے نو آپ عباس بن کے چڑھائے اور آخر تے فضا فرمایا میں سوار کراواں میں جو دائیاں کس نہ تو میری ماں ہے فضا کو بھی آلیہ علماء دے سر تے قرآن رکھا ہے یار مجلس محفوظ پئی ہوندی ہے کیمرے میرے ایک ایک لفظ دی تسلی کریں ڈوکھ ہو کے پڑھ سا پردے لیکن ایک ایک سطر ضمانت نال پڑھ سا اوکھیا سوکھیا آلیہ سوار ہوئی جلے علی دی دھی سوار ہو گئی نا تو فرض یہ بھورے کو خاکستری یادن ایک بھورے رنگ دا اٹھے خاکستری اوکھے سوکھے آلیہ سوار ہو گئی خاکستری رنگ دا اٹھے مظفر گڑھ ملتان لےو جیڑا ہر اٹھ دے کن منہ لا کے اپنی زبان وچ کوئی گل ودا کردا ہے اس ویلے رج رونی مری سائنا کے سجاد امام بچڑا ہے ماں پوچھ دیے حیوان اٹھا نو کے ودا دے رو کے سجاد دے اما ہن پیا دے آرام نال اٹھیا ہے تری کن تے آلیہ سوار مرحبا مرحبا اجرکم یا سیدا سارے شامل ہو وہ تم مین کرے سا بھلا ہوئے کرلاک میں نوکر ہر ادار تو میں نوکر بھلا ہوئے وین کر کے رومنا لے آرام نال ٹرائے کنتے ہو سوارن جنہوں مسلے تو دائیاں لہیں دیا بھلا ہوئے جوانیاں مانو شلا پڑے اندے غم اچھ کدی ہائے نہ کرو 1441 میل بن پلانے اٹھا تے سفر کی ٹھنے جتنے اجاداراں دیاں اکھیں چاسو ہیں جھولی چاہ کے دعا منگنا مالے کتنا رزق دے بھی یہ انہی نمکے شام دی جواری بن کریں 14 معصومین دی جواری کریں رزق تا منگم جدہ شام بنے یا دھی نالوی یا بھیر نالوی او بازار بن ویکھیں جتو آلی یا بہ بہ کے بھلا ہوئے یار ہے آمین جنہاں دے ہاتھ ماتم واسطے اٹھن شالا آلیہ دی زری نال مس ہوئے مالے گدی والے پیر دے درجات بلند کرے جنید جا جی اے ہائے آمین ہوندی ہے جدہ کوئی ذاکر تیرے واسطے دعا منگے ہائے کر چھوڑی کرو کوئی ہائے کر کے ماتم کرے نا تو زخمی کرنا لی رشتہ پوچھتی ہے سیدو اے بدے آتے معصومہ پھپھی کولو اس عزادار دا رشتہ پوچھتی ہے ماں دے گلے چمائی پا کے معصومہ پوچھتی ہے او میرا کے لگتا ہے او ماتمی میرا کے لگ دے چھوٹی بطول نادان نہیں آدھی یہ معصومہ تیرے بابے دا زدار ہے اما اس لے کتے آئی جلے بابا کچھ دارے ہیں میں قرآن چاچا مرحبا مرحبا اجرکم یا سیدہ میڑے آباد ہوئن کچھ منگ کے اٹھوے آئے عزادار و ماتمیوں چچے تو جہاز تے زوار بنجے نا مشتاق بھائی 4 4.5 گھنٹے اندھی فلائٹ ان بھائی نفیس جوان جدہ لاندن نا لاندی میں جدہ گیا میں نال مظفر گڑھ دے زوارن جہاز تو لہ کے کوئی زوار ایسا نہیں جوان بڑھڑا جائے نا کھوے جو میں نہیں تھکیا 4 گھنٹے سکوں کوئی مسئلہ آئی سنو ایئرپورٹ تے بہنا پائے گیا تو جتنے بھی زوار آئے نا اس سلار کو دین یا سنو واپس وطن بھیجوا تو یا سنو اتو باہر کٹ پانی کوئی نہیں اور یار 4 گھنٹے سادہ کافلہ برداشت نہ کر سکیا 9 میل شام دے بارو لہایا نے 9 میل آلیہ نو ٹرایا نے 3 دے بابو ساتھ تے کھڑایا نے سارے کرلا سارے شاملوں میں بالکل ویڑ دے کری بابا تو تھک نہ جاوے تیری اکھاں دا رخ نہ بدلے جیلے لتھی ہے نا اے جملہ بابا مرحوم پڑھدا این کمینے آکے سجاد تیرے پردہ دار ان پیدل ٹرن آلیہ فرمائے بچڑا میں نہیں ٹر سکتی میں تھک پئی ہوں
دسنا چاہندی آئی جو بھیڑا دے دل بھراواں دے حق کتنے نازک ہوندے۔ میں فطرت پڑھدا ڈھیر، چار رشتے نے چار رشتے، شرعی طور تے فرق تفریق ذہن وچ رکھ، اللہ دی کائنات سب نالوں سچا رشتہ ماد ہے، ماں کول بعد دھی، دھی کول بعد بھیڑ، چوتھا رشتہ زوجیت والا ہے۔ بھیڑ آئی نا، اے بھیڑ نہ ہوندی تے امام حسین دی شہادت چھپ جاویا، اے بھرا بچاون بھیڑ شام آئی ہے۔ دسنا چاہندی ہے امام پوتر نو میں بھیڑی دے دل بھراواں دے حق کتنے نازک ہوندے۔ ای کمی نے آخ ہاں ادادارا دے یو جی بھیڑ وقت کو زمانے تے آئیے جی میں حسین دی بھیڑ جائے تاریخ اپنیاں گسنیاں تے لکھوائیے۔ آکے سجاد میں نہیں ٹر سکدی، بطول امام نو پیا دیا میں تھک پیا، امام خاموش ہوئے، کمی نے آکے کن تے سطر لکھی، سطرہ کلم نال لکھی دیئے، جیڑی کلم میں سے استعمال کیتی ہے سرخ سیاہی کن تے ظاہر ہوئی ہے، زخمی کرنے والی پھوپھی دا دامن پکڑ کے کہ اما حوصلے تر سے جلے بیمار مروے سے، اگر میرا سجاد شہید ہو گیا تیرے نال بازار وچ کون کرسی، جے میں شام وچ مر گئی میرا رسیاں والا جنازہ کڑیاں والے ہتھاں تے کون چیسی، ٹر پیا لیا سینٹ ترائے دی کھڑنا یار ویکھو نا چھاندا ہے تمام ہوا دا انتظام ہے، بہر سبیلیں لگی ہوئی ہیں، لنگر چل دے پین، کھانا کھا کے آئے بیٹھے ہو پانی پی کے، 18 جیٹ لٹیوں میں یا ڈا ہاڑ کو لٹیوں میں، تو گرمی دا ایو موسم بھائیو صاف بن دے تو گرمی کتنی ہے، بغیر ہوا دے ایک جھٹ نہیں پوندا، ترائے دیں بغیر چھان دے بدے ہتھ نال شام دے بارو پابند ہو کے کھڑی ہے، ہاتھ کھول کے جڑے جوان میرے بھائی مجلس وچ بیٹھے ہو ہاتھ کھول کے کچھ منگائے، قیصر مالک ماں نو کلی صحت دے وی، پابند کھڑیاں رہیاں، ماواں دے ہاتھ رجن بچے ماواں نال سوار مرین دے نیزے بال جھڑ دے ان صحیح، جڑے بچ گئے ہیں انہاں دی حالت اے ہے انہاں دے پیراں وچ نہ لین کوئی نہیں، مالک پتر دی زندگی کری ماواں تو بچے منگ دے ان سایا جو ساڈے پیر جل دے، ماواں دی ان ساڈے پیراں تے پیر رکھ لو، ایڈی غربت آئی سجاد دے بچے پور تے، ترائے دیاں تو بعد اچھے اے بازار سجدے رہے، نکال آندے رہے، زیور تقسیم ہوندے رہے، بھڑکیلے لباس تقسیم ہوندے رہے، کنا چھتن تے لکڑیاں پہنچائیاں گئیاں، کنا چھتن تے ادامت و ساک بیچا پڑھ لویں شام دا داخلہ، کنا چھتن تے پرانے کپڑے لکڑی پہنچائیاں نے جو پانی گرم کر کے ابل دو یا پانی تسا سیدانیاں تے سٹنے، پرانے کپڑے نگ لا کے بھا دے شولے سیدانیاں تے سٹنے، تے کنا پتھر مارنے، ترائے دیاں بعد رکا سجا دے ہتھ تے آئے، کافلہ بازارے داخل ہوئے، اچھا قدمہ دا فاصلہ ہے، باب و ذات تو دربار یزیدی میں نظر آن دے قدمہ دا فاصلہ ہے، جیڑے نہیں گئے مالک لائے جاوے گلن کریں دے، اچھا وط روشن دان باریاں بازاراں دے تعارف کریں دے کریں دے، جدہ معلم لائے جاوے نا بھئی اسد زیادہ تو زیادہ 10 یا 12 منٹ لگ دن، اے عباس تے علم دی عزت دی قسم لفظ میں دے نہیں درجات بلند ہوئے قبلہ حسین بخش جاڑا صاحب دے، او شام دا داخلہ پہ پڑھ دے ہیں، اچھا کہا لکھا ایک تازہ زوار ہے شام دا جائے مجلس اچھ اٹھ کے سوال کی تا قبلہ باب ساتھ تو دربار یزید آلیہ دا کتنا وقت لگ گئے، انہاں کا 17 اذانا، اور کہ میں 15 سن کے سچیں دا ودم جو تحقیق کرے سر پڑھنا لے غلط نہیں پڑھ دے تو سا 2 اذانا دا اضافہ کی تھے، انہوں فرمایا نہیں رش اتنا ہا سامنے اور راہ نہیں ملدا پچھو والے دھکے دین دے، انہاں جڑی وضاحت کی دیا جن دے ہاتھ اللہ ماتا واسطے بنائے ہوئے ہیں، 1 لاکھ بندہ فقط ڈھول وجا بنا لا، 1.25 لاکھ بدماش دی بھیڑ آئی ہم آتمی ہم معاف کرائے، 6,000 عورت نچڑا لیا ہلو
سانڈا اللہ تھوڑی مدد کرے، بالکل میں وین دے قریب آ گیا، 9 گھنٹے بعد دربار ہے یری، 9 یا 10 فٹ اچا تخت ہے جتے کمینہ بیٹھ، سامنے سیدانیاں کھڑی ہیں، ایک اونے شہدا دے سر ہیں قاتل سانگ نال، اچھا ماں گئی ہے تو 400 بندہ کرسیاں تے، دھی آ کھڑی ہے تو 4000 بدماش، میں ایک لفظ آخدا ہوں اس مصائب شام دا، مصائب دا تعلق تیرے خون نال ہے، تیری غیرت نال ہے، وضاحت کریں لفظ کیوں آدا، تطہیر دے پردہ دار کھڑے رہن بدماش ہستے رہن، نکال نکل لہندے رہے، شرابی شراب پیندے رہے، قیدی سارے اوکھل، بابا مرحوم پڑھدا ترائے قیدیاں دی مشکل سمجھ آونی تے سارے آخر تک بیٹھے کھلوتے شامل ہو جاون، سب نال اوکھی فضا ہے، ایک تو بڑھڑی آئی ضعیف العمر آئی، دعا آلیا دا پردہ بن کے 7 گھنٹے تک کتے میسل کو ہاتھ ہی نہیں لایا، اے پردہ بن کے کھڑی رہی، بھائیاں پیر بدلیں فضا نہیں بدلیں، دعا امراؤل قیس دی دھی اوکھی آئی جو نال دھی قیدش، اصغر دی ماں نال معصومہ قید آئی، جیسا کو آدھے چھپا کے پڑھو تو وقت نال سفر کی تکر، باقر العلوم دا بابا بو اوکھا آئی، پیو 22 سالن دے پتر 5 سالن دے، پیو رکوے چے پتر دے گلے چے رسی، جدہ ہندہ کو پتہ لگ گئے، یہ سطر پڑی ہے منا، ہندہ کو پتہ لگ گئے جو قیدی دربار اچ پہنچ گئے، ایک سپاہی بھیج دربار، یزید نو آکھو تیری گھر والی قیدیاں نو ملنا چاہندی ہے، اللہ دی جدی قسم روایت ہے جڑا علیحدہ مکان وچ بانا جھڑی رہندی، آخری دے جملے نوں تسلی کر لوائے، فردوسی پاکستان دی 17 ادب وچ ڈھال کے ذاکر تیری جھولی تک پہنچائیں، راویا دے کلی نہیں باہر دائیں نال، بھلا او یار جے ہائے کیتی ہے سلا اپنے اندے غم وچ کدی ہائے نہ، ایک مال تو نکلی ہے اطلاع دیون سپاہی آئے، یزید تیری گھر والی قیدیاں نو ملنا چاہندی ہے، سید مینوں معاف کرائے بدمز شرابی سر چایا دے، میری غیرت پہلے دربار خالی کراؤ، جتنے ازادار 4 یا 5 ہزار بندے دا مجموع سی، آپ اندازہ لاویں کتنا وقت لگا سی دربار خالی ہوئے، او جوان لو جدہ دربار چاہیے 12 دائیں نال 4 سالاں دی دھیے جیندہ نا رملہ، کر کے رو منا لے ازادار دھیان دے پردے ہوئے لے اولاد دے بخت وے کشلا اپنے دے غمج کدی ہائے نہ کرو، او میری پردہ دار ماما بھیڑا سی ازادیاں، اے جملہ میں تو دے وقت کرتا عید لے سہائے کر کے جواب دیوائے، جدہ رشتے داران دے گھر جاؤ تا دے نال چھوٹے بالو ہوئے لے، تو شب پردے داران بعد اچ مل دے ہو بچے بچے اندو دوڑ ہوئے دے لے، او ملک پر گڑا لے ہو ہندہ دربا آئی دربار خالی ہندہ کرسی دو ٹوریے رملہ ماد ہاتھ چھوڑائے اٹھے آئیے جتے سانگا تے سار رائے، سارے کو لاؤ نا یار سارے وین کرو سارے شامل، میں نو کرا ہر زدار دا میں نو کرا، ہاتھ کوئی نہ جوڑے ہاتھ جوڑے تو حسین دی دھی جوڑے، ہاتھ جوڑے مسلم دے پتر انداز الہاج نو جوڑن، جوانیاں مانو میں نوکر مالک پتران دی زندگی کرے، ہو جوانوں ماں کرسی جوان بیٹھیے رملہ سانگن دو ٹوریے، پہلی سانگ علی اکبر دی سانگ آئی، تھوڑا جی بھائی جلواؤ دے وے علی اکبر دی سانگ کلاو کھڑیے، یزید دی پیا دیے چودوی دا چند نظر آلے، نہ مقتلے چونے آلتے نو لے زیت چاڑے، قاتل دی دھی جے کچھو دوئی نہ چل کھڑیا، ماں پیو دے نصیبو جوانیاں مانو بھیڑاں خوشیاں کرے، مظفر گڑا لے ہو علمہ والے دا سر دکھائے، آدھی آسار دا سے دل کہیں دی چوپ چوپ کر کے لہ گے، تینو ایزان ملے آ تیریاں بھیڑاں شاہ،
ਸਾਰੇ ਕੁਰਲਾਉਣ ਯਾਰ ਹਲਮਾਲੇ ਨੂੰ ਪਰਚਾਉਣ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਹਰ ਲਦਾਰ ਦੱਖਣ ਬਲਾ ਦੇ ਸ਼ਿਰਹਾਨੀਅਤ ਹੌਸਲੇ ਨਾਲ ਜਿਤਨੇ ਸੈਦੋ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਕਰਾਏ ਇਕੱਤਰ ਸਾਲ ਵੇਖਦੀ ਆਈਏ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਰਮਲਾ ਸਚੇਂਦੀ ਆਈਏ ਪਹਿਲਾਂ ਦੀ ਲੜਿਓ ਸੀ ਕਿਨਾਂ ਨੂੰ ਮਾਰਿਓ ਸੀ ਵੱਤ ਮਰੀ ਗਿਓ ਸੀ ਜਿਹਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ ਪੁੱਤਰ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਬੰਦਾ ਝੋਲੀ ਫੈਲਾਵੇ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ 6 ਸਫ਼ਾਰ ਅਲੀ ਇਮਰਾਨ ਦੇ ਜਲਸੇ ਤੇ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹੀ ਆਈ ਮੇਰੀ ਮਜਲਸ ਮੁੱਕ ਗਈ ਆਈ ਆ ਜਵਾਨ ਆਖਰੀ ਸਰ ਦਿੱਤਾ ਸਰ ਛੋਟਾ ਹੈ ਨੇਜ਼ਾ ਵੱਡਾ ਹੈ ਉਹ ਹਾਜ਼ਰ ਨਹੀਂ ਹੈ ਅਮੀਰ ਬਣ ਕੇ ਬੈਠਾ ਸੁਣਦਾ ਮਾਤਮੀਏ ਸ਼ੁਮਾਰ ਖਰਾ ਲਵਾਏ ਹਾਏ ਖਰਾਏ ਨਾਲ ਵਾਲਾ ਗਵਾਹ ਬਣ ਕੇ ਉੱਠੀ ਵੇ ਬਾਬਾ ਸਫਦਰ ਸ਼ਾਹ ਜੀ ਬੜੀ ਰੂਹਾਨੀਅਤ ਵਾਲੀ ਮਜਲਸ ਏ ਉਹ ਸਹਿਲ ਦੀ ਮਾਂ ਤੁਹਾਡਾ ਖਰਚ ਇਬਾਦਤ ਤੇ ਸ਼ੁਮਾਰ ਫਰਮਾਵੇ ਉਹ ਜਵਾਨੋ ਮਾਤਮੀ ਉਹ ਵਿੰਗਰੇ ਵਾਲ ਗਲੀ ਚ ਖੂਨ ਮੂੰਹ ਚ ਮਾਂ ਦਾ ਦੁੱਧ ਜਿਹਨੂੰ ਅਜਾ ਸਮਝ ਨਾ ਆਈ ਹੋਵੇ ਚੌਥੀਆਂ ਵਾਲਾ ਹਿਲੀ ਅਸਗਾਰ ਇਕੱਤਰ ਸਰ ਵੇ ਕੇ ਸੁਚੇਂਦੀ ਆਈ ਲੜਿਓ ਸੀ ਕਿਨਾਂ ਨੂੰ ਮਾਰਿਓ ਸੀ ਵੱਤ ਮਰੀ ਗਿਓ ਸੀ ਜਦਾਂ ਅਸਗਰ ਦੀ ਸਾਂਗ ਆਈਏ ਮਾਂ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਆ ਦੀਏ ਇਹੀ ਬਾਗੀਏ ਜਿਹੜਾ ਬੋਲੀ ਨਹੀਂ ਬੁਲੇ ਆ ਦੀਏ ਇਹੀ ਬਾਗੀਏ ਜਿਹੜਾ ਮਾਂ ਨੂੰ ਮਾਂ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਹਰਜ਼ਾਦਾਰ ਦਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮਾਲਿਕ ਮਾਤਮੀ ਬਛੜਾ ਦੇਵੀ ਹਰਜ਼ਾਦਾਰ ਦਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਜੋ ਨੌਕਰਾਂ ਹੱਥ ਨਾ ਜੋੜੋ ਹੁਣ ਮਾਸੂ ਮੈਂ ਤੜਫੀ ਜਨਾ ਲਈ ਇਸ ਘਰ ਦੀ ਸ਼ਾਮ ਥੱਲੇ ਆ ਖੜੀ ਹੁਸੈਨ ਦੇ ਸੀਨੇ ਦਾ ਤਵੀਜ ਤੜਫੇ ਜਿਵੇਂ ਅੱਜ ਪੁੱਠਾ ਪਰਿੰਦਾ ਤੜਫੇ ਖਾਨ ਜੀ ਸਰ ਤੂੰ ਪੈਰਾਂ ਤੱਕ ਡਿੱਠਸ ਆਦੀ ਉਮਰ ਤਾਂ 5 ਸਾਲ ਹੈ ਅੱਲਾ ਜਾਣੇ ਵਾਲ ਸਫੈਦ ਮੰਗ ਲਵੇ ਯਾਰ ਜਿਹਦੇ ਹੱਥ ਅੱਲਾ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਬਣਾਏ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਸਾਰੇ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਦਿਵਾਏ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਧੀ ਰੱਖਦਾ ਹੈ ਜਿਹਦੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਭੈਣ ਹੋਵੇ ਮੈਂ ਨੌਕਰ ਸ਼ੌਕਤ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹ ਵੀ ਹੁਣ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜੀ ਗਰਮੀ ਢੇਰ ਸਾਰੀ ਹੈ ਖਾਨ ਜੀ ਬੰਦੇ ਆਪਣੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਚੁੱਪ ਬੈਠੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਨਾ ਰੋ ਸਕੇ ਉਹਦੇ ਨਾਲ ਗਿੱਲਾ ਨਹੀਂ ਇਹ ਵਫਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਅਲਮ ਹੈ ਮੈਂ ਅਲਮ ਨੂੰ ਗਵਾਹ ਬਣਾ ਕੇ ਮਜਲਸ ਮੁੱਕੇ ਘਰ ਵੰਜੇ ਤੇਰੇ ਹਮਸਾਏ ਦੀ ਧੀ ਹੋਵੇ ਜਿਹਦੀ ਉਮਰ 4 ਸਾਲ ਹੋਵੇ ਉਸ ਬੱਚੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇਰਾ ਲੱਗਦਾ ਹੋਵੇ ਉਹਦੇ ਪਿਓ ਦਾ ਗਿੱਲਾ ਕਰੇ ਮਾਸੂਮ ਬੱਚੀਆਂ ਪੁੱਤਰ ਸੁਣ ਲੈਂਦੇ ਧੀਆਂ ਨਹੀਂ ਸੁਣਦੀਆਂ ਸਕੀਨਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਈਏ ਆਦੀ ਉਹ ਮੇਲੇ ਚੋਲੇ ਵਾਲੀ ਕਹਿ ਦੇਣ ਮੇਰਾ ਸਲਾਮ ਬਲਾ ਮੈਂ ਰਈਸ ਦੀ ਧੀਆ ਜਿਹਦੇ ਮਸਲਕ ਚ ਮਾਤਮ ਜਾਇਜ਼ ਹੋਵੇ ਹਰ ਬੰਦਾ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਬੀਬੀ ਆਦੀ ਖਬਰਦਾਰ ਕਹਿ ਦੇਣ ਜ਼ਰੂਰ ਆ ਤੂੰ ਰਈਸ ਦੀ ਧੀ ਨਹੀਂ ਤੇਰਾ ਪਿਓ ਫਾਸੇ ਕੇ ਜੇ ਸੱਚ ਪੁੱਛਦੀ ਹੈ ਮੇਰਾ 2 ਜਹਾਨਾਂ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਮੈਂ ਉਹਦੀ ਧੀ ਆ ਜਿਹੜਾ ਜਬਰਾਈਲ ਦੇ ਪਰਤ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸ਼ਾ ਤੇ ਸਾਰੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੋ ਇਸ ਕਰਬਲਾ ਇਸ ਰਿਵਾਇਤ ਮੁਕੰਮਲ ਕਰ ਛੋੜਾ ਭੈਣਾਂ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੋ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੋ ਅਦੀ ਏਡਾ ਵੱਡਾ ਦਾਵਾ 2 ਜਹਾਨਾਂ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਮਨ ਵੰਨਿਆ ਹਾ ਤੇਰਾ ਜ਼ਾਹਿਰ ਕੈਦੀਆਂ ਵਾਲਾ ਹੈ ਤੇਰਾ ਚੱਲਾ ਹੋਇਆ ਛੋਲਾ ਹੈ ਅਦੀ ਕੀਵੇ ਮੰਨਾ ਤੂੰ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਹੈ ਤੇਰੇ ਗੱਲ ਰੱਸੀ ਹੈ ਤੇਰੇ ਕੰਨਾਂ ਹੀ ਚੁਖੂਨ ਹੈ ਬੀਬੀਆ ਦੀ ਕਿਸਮਤ ਦੀ ਗੱਲ ਲਿਬਾਸ ਮੈਦਾ ਯਮਨੀ ਆਈ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਵਾਸਤੇ ਬਾਬੇ ਯਮਨੀ ਚ 2 ਜੋੜੇ ਮੰਗਵਾਏ ਇੱਕ ਸੁਗਰਾ ਨੂੰ ਮਿਲਿਆ ਦੂਆ ਮੈਨੂੰ ਮਿਲਿਆ ਬੀਬੀਆ ਦੀ 28 ਰਜਬ ਅਕਬਰ ਦੀ ਜੰਗ ਟੁਰੀ ਮੈਂ ਨਾ ਲਾਈ ਉਹ ਰਹਿ ਗਈ ਸੈਣਾ ਦੀ ਵਤ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬ ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਮੇਰੇ ਜ਼ੇਵਰ ਲੁੱਟੇ ਗਏ ਮੇਰੇ ਕੱਪੜੇ
جال گئے بی بی آدھی ہے جیڑا گلو بند پائی کھڑی ہے میدا ہے جیڑے دور پائے ہوئے نہیں ہے دوری میں دل آدھی ہے کیویں منا سائن آدھی ہے میرے زخمی کان ویک اگر کلا تے یقین آوی ون کہے کولو آرام نال دور لبھا جے تراں تے خون ہوئے تے میں دل حوصلے نال چاچا دھیاں دے پردے ہو نہیں مسائل میرے حصے دا ہو گیا ہی ہاتھ نہ جوڑ میں نو کراں بی بی آدھی تور میں دل ون کہے کولو آرام نال لوا دراں تے خون ہوئے تے میں دل جے صاف ہوئے تے دل آن بھائی مالک زندگی کرے مالک تیرے بابے دی عمر دراز کرے ہاتھ نہ جوڑو جی تہاڈے علاقے دا آزادار جان دیو کلا اس گھر تے آیا ہے آدھے او کھڑی آدھی ہے جیندے شمر ظلم نال لہائے آدھی جا کہے کولو آرام سارے شامل ہو ون یار سارے مکان دیو زیادہ تو زیادہ چار یا پانچ منٹ پیارے بھائیاں نو ممبر دے وہ میرے حصے دی نوکری مکمل ہو گئی جڑے اولاد رلا کے دھیاں نال لے کے مجلس جائیو مختار نہ برداشت کوئی نہیں کرنا جڑی اگلی ستارے علم دی قسم ہے ہر ذاکر اتھوں تک پڑھیا ہے تہاڈے جذبات تو ڈر دے ہوئے ذاکر اگم صاحب نہیں پڑھ دے روایت مکمل کرن لگا حسین دی دھی دا اخلاق پسند آئے آدھی یہ کہہ دین تیرے لہجے سچ ہے میں رئیس دی دھی آئے بھی سچ ہے اگر تمہیں دن آلاوے تیرے رسن لے جاویں تو آزاد ہو جاویں آ تینوں میں اپنے گھر لے جاواں جوانی مانو میں نوکر دھیاں دے پردے ہوویں ہر بندہ سر تے ماتم دا پرشا آدھی اے آ تینوں گھر لے جاواں میں بادشاہ وقت دی دھیا میرے ڈھیر سارے سونے دے زیور میرے ڈھیر سارے ریشمی کپڑے ل او مظفر گڑا لیا سجاد اشارہ کیتا ہے جو لگی جول معصوم آئی پر چھوٹی بتول آئی آدھی اے رملا جے مینوں محل چ لے کے وننا چاہنی ہے مت میری ایک شرط ہے آدھی بول کہہ دن کیڑی شرط ہے جڑے بھیڑی دے پھرا بیٹھے ہو آدھی مینو میرے پھرا دا سار لوا چوتھی اولاد والے او مانگ لوائے جندی جھولی خالی ہوئے اصغر دا سر لے آیا ہے رملا چاول لگی آدھی تو نچا او تینو وال نہیں آندا تیرے پیو 1600 میل آخری وین مالک اولاد دیتی ہوئے تا مزمل بھائی شوکت دھیاں پتر جنو مالک دیتے ہوئے بھلو نے اللہ کرے میں روایت مکمل کر لواں عزادار برداشت کر لویں ہماری آسر جدہ گھر لے کے آئی ہے دھیاں ویل تک کھلونے رکھ نہیں رکھ دیاں ایک بہنوں یا کپڑے بھی کھیسن یا زیوار جدہ پتر رل کے کھیڑ سیل وقت پتر کھلونے رکھ سیل چون سالان دی رملا چون سالان دی مسوما اس ریشمی کپڑے رکھیل جڑا نادان سمجھ دے بے شکن کر جاوے جڑا بطول سمجھ کے پرچاونی دے وڑا آیا بیٹھا ہے این دور رکھیل بڑے قیمتی دور رل کانڈ کر کے آدھی ہے تینو پتا نہیں میں سید زادیا سادے تے صدقہ حرام ہے تو کنیز دی دھی ہے او میں سید زاد
سارے ہون رنے ہو ہر الادار سرت ماتم دا پرسا زندگی دا کوئی پتہ نہیں سی الادا راضی روائے میرے حصے دی نوکری مکمل جدا زیورا دو جتھا ہی نہیں آدھی آتے کما دے حجرے چلائے جاوا بھائی شوکت اوکھی ستار پہاڑ دے وزن دا اشارہ جدا آئیے اور جوانو ہلدا دے حجرے شکینہ پی پی جتھا ہے ایک سونے دا جھولا نظر آئے آدھی بھائی گلا با دے چھ رملا جسا آئے جھولا کہل دا ہے آدھی کہہ دن تنو مکمل تعارف نہیں میری ماں ہلدا مدینے آلے حسائل دی نوکرانی اللہ حسائل نو ایک پوتر دیتا ہے چہدا نا علی اصغر میری ماں علی اصغر واسطے جھولا معصومہ دی اجازت دے میں بھرا دا سار جھولے آدھی کجا کٹیا ہوا سر اے بات سمنی ہے کجا تیرے بھرا دا کٹیا ہوا سار کجا حسین دا علی اصغر حسین سدا مرشد ہے اگر کٹیا ہوا سار رکھے بات سمنی بندی ہے حسین سدا تے ناراض ہو سی بھائی رضا جدا کہ حسین ناراض ہو سی اس ویلے معصومہ دیے حسین جانے میں کہہ دین آدھی حسین دی ضمانت ایڈا وڈا دعویٰ بی بی آدھی ترائے سال تیرے مرشد سینے تے سمدی رہی جیڑا بندہ اپنی دھی رکھ دو سارت ماتم دا پرسا آدھی حسین دے سینے تے سمن دا دعویٰ کہہ دیڑ حسین سد مرشد اے بد سمنی باقی جیوے دل لکھی سکینہ سر ودھایا ہے ہندائی میں آئی جیوے جھیک دو پانی آندہ ہے اولاد آلے ہو اس تماچہ اولا رہے مجلس مکے گھر جاوے سکا پوتر ہوئے یدھی عمر پانچ سال ہوئے انو تماچہ اولا رہے تیرا بچہ چہرے تے ہاتھ لائے اندھے ہاتھ نہ پلو حوصلے نال پینہ دے نصیب ہو وہ یار کوئی بندہ مر نہ جاوے علام رضا جنہ تماچہ اولا رہے حسین دی دھی تور تور جٹھے آدھی یہ کہہ دیر تھے نو ڈر نہیں لگا بی بی آدھی یہ کیوے ڈر علمہ والد باد کربلا تو شام جتے سمیر دا دل کریل دا او میں نو تماچے مریل دا میرے چھڑا وانا گزدار ہاتھ جوڑ کیا تے روایت تو دھوری نہ چھوڑ فقط روایت مکمل کرے نہ مظفر گڑا لے آؤ مجید خان سارے سارت ماتم دا پرسا روایا او جوانو ماتمی آؤ ان جدائیں تماچہ اولا رہے آدھی یہ کہہ دن میں مرے دی نہیں تے دعویٰ وڈا کیتا ہے میرے دو آسان جائے سوال میرے سوالاں دا جواب دے دسا حسین دے پوتر کتنے جڑے چھوٹی اولاد لے آؤ بچیاں تے آسان سوال کریں دل معصومہ دیے ترائے پتر آدھی نا چاہ بی بی آدھی دکھ سن وڈا سجا دے جائے کڑیاں پائیں اس نالو چھوٹا اکبر جنو برچی کھا گئی جا جا گالو آدھے تریا اصغر جنو حرمل تیر مارا ہے آدھے دسا حسین دیا دیا کتنی میں نوکر سید بانی مجلس باوا سفتر شاہ جی ہاتھ نہ جوڑو میں نوکرانی دا پترا ہونا کس دسا حسین دیا دیا کتنی بطولہ دیا چار دیا آدھی نا چاہ بی بی آدھی دکھ سوڑ حسین دی ودی دی چاچے دی نو بڑی وط لہدے چلٹی گئی لہدے تو بعد پھرا دا قاتل او دا داد ہر بندہ سر تے ماتم دا ہاتھ لے آوے او جوانو آدنو
اس نالو چھوٹی دھی جیڑی ہجر دی ملکہ ہے او ہجر پئی نبھیندی ہے میں علم دی قسم تیرے جذبات تے کنٹرول کرن واسطے چاہیے اے ذاکر تیرے ڈر تو نہیں پڑتے حسین دی تری دھی جیندا نال لاہور علی دے نال نال رلدا ہے آدی اے تری دھی اٹھ تو جھنی اتے گھوڑے بھاج گئے او کوفے دفالے سارے سر تے ماتم دا پرسا آدی اے چوتھی دا نا چا آدی اے پہچان انا بلتل حسین او میں حسین دی دھیا آدی اے رخسار کالے کیوں بی بی آدی اے علی اکبر دی او جاگیر دے وچ